اڙي گلوڙا. اي ڪو ٿيو؟ ڏاڙهي خراب ٿي وئي اجا مون کان سنوارت ڪرائجان. اي سيٺ اي تو جي سنوارت اي اڄ آن ٿو ڪران. اي ناڙي ڇورا نه ڦٽائيندين مون کان. اي سيٺ اي تون چئو اي مڇين جي ڪهڙي ڪٽ رکين؟ ڪهڙي مڇين جي ڪٽ رکندين؟ اي پوپٽ ڪٽ رکين اي تڏي ڪٽ رکين اي جان رڳو هو هوا. اڙي هو هوا جو ڪهڙو مطبل؟ اي اين جو مطلب اهي ته نه هوندو بانس اي نه وڄندي بانسري. اي ناڙي نه روح کي ڪهڙي خبر. اي سيٺ اي اسين نامي گرامي نائي آهيون اي وڏي ڪنا. اي هائو هائو اهڙيون گهڻيون ڪندين. اي سچي پيو چوان اي ابا مريات اي سڄي ويڙهي جو ڀلو نائي هو. اي تون رڳو سولو ٿي اي ڏاڍيون ڀليون، اي ڪتري مڇين. اڙي ڇڏ اڙي ڇڏ، گهڻي ڳالهيون ڪندين. آئون پاڻ ئي ٿو نائيء کان هٽ تان وڃي سنوارت ڪرائي اچان. اي سيٺ، اي تون هاڻي اکين ڪنا جهڪو آهين، اي نائي وڃائي ڇڏيندي مڇين کي. اڙي گلوڙا، آهين سچو، پر سمجهين ڪونه ٿو. اي تڏهن ئي ته چوين پيو، اي سيٺ، اي مک موڪل ڏي ته صفا ائين پٽ ڪري ڇڏيئين. اڙي گلوڙا، اکين آهيان سڄو پر ڪنين سمجهان ڪونه ٿو. اي جي منهنجي سنوار تي ڦٽ آهين، اهڙو ڪم ڪندوسانء گلوڙا، اهڙو ڪم ڪندوسانء جو راڄين کي ڏس ڏيندين. اي سيٺ، اي هان ڪينچي کڻي چان، پوء تون مون کي سڻا، اي ڪٿان شروع ڪيان؟ اڙي هاڻي ڄاڙي مهڻ مون کي سڀ خبر آ. انهيء ڏينهن به منهنجي ڏاڙهي کي هيڏو ٽڪو ڏيئي ڇڏ. هاڻي تون هيئن ڪر، تون هٽ سنڀال ته مان حجم کان سنوارت ڪرائي اچان. ٺيڪ آ؟ سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.